السلام علیکم سنگت آک، اللہ نمے جوڑ کے، اللہ نمے خوش تخے۔ انشاءاللہ تعالی نمے چنکو اسہ قصہ اس بنفنہ نے، امید ارے کہ نمے پسند برو۔ یعنی حضرت موسیٰ نا زمانہ ٹی اسہ شخص اس اسکہ، بھاز گنہگار و شراب کنوکو، یعنی بھاز پیسہ والو بندغ اس اسکہ، بھلو براؤ کاریم کریکہ، پیسہ نا تینا ذریعت اٹ پن تہ اسکہ کفل۔ تو دا ہندن تینا پیسہ نا ذریعت اٹ بندغ آتا عزت ءِ بھی لٹائفیکہ، بھلو قصہ کریکہ، ہندن ہندن اسہ وخت اس کہ ارے گدریا بندغ آتے پیسہ تس کہ کنکہ سخت حسینو اسہ نیاڑی اس ہتبو۔ او مرے بھی تولوک اس۔ تو دا چرینگار بسو اسہ خنار سخت حسین والو نیاڑی اس۔ دادے ہلکر ایسر بسر ہندا کمرہ ٹی تن۔ دریر الار تہ داکا کفل کہ ہنا شروع کرے، ہندا نیاڑی ہوخ ٹی اسکہ۔ خنا تہ کہ ہوغسہ انتے بسنس تینا خوشی اٹ، ای ترفننے تینا پیسہ اٹ، نے آ زور اٹ تو کس ہتنے نے۔ پائے واقعی کہ نی بسنٹ بھی ہم، لیکن ای تینا پین مجبوری سے کہ کنا کہ ارے مجبوری کنے، کنا بین کرے، بین مسٹ بسنٹ۔ ای انتئے کہ غریب و نیاڑی اس اسٹ، ہچو ہچڑا کنا اراٹی الوکہ، مجبوری کنا، کنا داسہ کرے تینا عزت ءِ ہندن سمجھکہ کہ ہرفینو نا مونا آن ایسر۔ تو قدرت دانا ہمو وخت آ کہ ارے ہندنو است ٹی ہیس رحم اس شاغا، حالانکہ دادے کسس نئے کھڈ کننگ کہ ارادہ کریسس تو کھڈ کون تہ نہ جنازہ۔ تو دانا ہمو وخت آ ہندنو است ٹی رحم اس بس، پا نیاڑی بس نا کہ ارے عزت نے تو محفوظ رہینگی، ہندا انت اس کہ پیسہ تسنٹ، دا پیسہ غاک نا ءُ، نی الے ہنک۔ نن گدرینگا۔ تو او نن گدرینگا تو ہمے نن کان کہ ارے کفل کھسک۔ لودے مخلوق بس کہ با کفل کھسکنے، لیکن اوفتا ہندا اس کہ نئے دانا جنازہ ہم خوانوئی ءِ، نہ کھڈ کروئی ءِ، لیکن اونا محل ئنا مونا غان کہ ارے اسہ انتس لگا ہندنو محل نا تہ مونا انتس لگا ہندنو دنو پردہ اس ئس، دانا زیہا لکھوک اس کہ اللہ پاک کہ ارے دادے کہ ارے بالکل کرے معاف۔ تو بندغ آک بھی حیران مسر تو اللہ پاک ئنا پیغمبر ءِ پاریر کہ دا انت پائے داسہ اللہ کہ اوڑا راضی مس، ہندنو کہ ارے او کاریم اس اللہ نا رضا نا کرے، اللہ پاک اودے ہندن معاف کرے۔ دا کل انت کہ غلطیک اونا اسرہ، دا کل گناہ آک تہ معاف مسو کہ ارے دادے اللہ معاف کرے تہ ہندا وجہ غان کہ ارے دا کہ ارے اللہ نا طرفان اوڑکہ بس لکھنگا کہ دادے ای اللہ معاف کرینٹ تہ، تو دادے انسان آک دریر کھڈ کریر۔ داڑان معلوم مس کہ یعنی کس اس توبہ کے، جوانو کاروبار کے، اللہ پاک ہندا ذریعت اٹ کہ ارے انسان ءِ کہ ارے معاف بھی کننگ کیک۔ پین بھی ہندا ہی قصہ اس اسکہ حضرت موسیٰ نا زمانہ ٹی کہ ارے ہندنو اسہ گنہگار اس اسکہ، بھاز مخلوقی آن تہ تنگ اسکہ کہ یار دادے کہ ارے اللہ پردہ کے تہ ننے بھاز ڈکھیا، لیکن دا ہندانا ٹائم ٹی کہ ارے پھر ہچ متو، مخلوق بھاز پریشان اسرہ، بس کل مچ مس، بھلو مچ مس، اللہ نا پیغمبر ءِ پائے دعا کرک کہ اللہ پھر اس کے ننا مال کھیرہ، جنداک ننا کھیرہ، ہچو ہچو قحط سالی بسنے۔ تو دوتے بڑزا کرے، اللہ نا پیغمبر دعا کرے تو اللہ نا طرفان کہ ارے دادے وحی ملا کہ ہندا مجمع نا تہٹی اسہ گنہگار اس ارے، the bush مرے تو پھر مرے کہ اخسکا او بش متنے، قطعاً پھر مروف۔ تو حضرت موسیٰ کہ ارے ہندا انتے کرے کہ اللہ نا طرفان ہندا ہیت بسنے کہ اسہ گنہگار اس ارے ہندا مجمع ٹی ءِ۔ داسہ حضرت موسیٰ ءِ انت خبرے کہ ہرادے کوئی انسان اسے خبر افک، ہر کس تینا گناہ ءِ تینٹ چاہک۔ او بش متنے اخسکا پھر مروف، ہمو گنہگار ہر کس ارے مہربانی کرے داکا بش مرے۔ تو دا گنہگار تینے سمجھنگا کہ گنہگار ای اٹ تو ہنداڑے تینا است ٹی کرے توبہ۔ اے اللہ کنے کرے ذلیل کپہ، داخہ مجمع نا مون غان کرے ذلیل مسر بش مسر تو کنے کرے بھاز ذلیل مریوہ، کنے آ مخیرہ، کنے بھاز خوار زار کیرہ، اے اللہ کنے معاف کر، مستی کنے توبہ ءِ۔ تو اللہ پاک ہمو وخت آ غفور رحیم اسکہ، اوڑتو ہمو ناراضی نا تینا وجہ آن اوڑتو راض مس، اوڑتو خوش مس، ہمو وخت آ پھر کہ شروع مس تو ہرا وخت اسے آ کہ اللہ نا پیغمبر وری پریشان مس، اے اللہ نی پاسہ کہ the bush مرے گڑا پھر مرو، داکا تو کوئی کس ای خنپرہ، کوئی کس خنتہ بش مروکو اللہ کہ دا پھر مس۔ تو اللہ پاک پارے، پائے نمے انت خبرے کنا، مے کرے ہخس کنا نافرمانی کریسس، لیکن او کنتو خوش مس تو ای اللہ غفور رحیم اٹ اودے ہمو وخت آ معاف کریٹ، نما دعا تے قبول کریٹ کرے۔ پھر برسات مس۔ دہنے کہ اللہ آن کسس پائے کہ راضی مننگ کہ اللہ زو راضی مریک، لیکن نن بدبخت ان کرے تینا رب ءِ چاننگ کپنک، تینا رب ئنا پاروکا ہیت آتے ہلپنہ تو ننا حالت آک ہندادو، ننے آ کرے غضب نا پھک برسات آک بریرک، بھلو قحط سالیک بریرک، ڈکال مریک، انسان اسہ گڑا ءِ سہن کپک، انتئے کہ اللہ نا کہ ارے ہر آزماس تینا نیک ئنا زیہا اللہ پاک آزماس تو ہترسا کیک، ہمر کہ تینا پیغمبر آتا ہترسا کریکہ تو او برداشت کریرہ، او کمایار۔ نن کہ ارے بے برداشت انن، گڑا ہچو ہچڑاس کمائیں کننگ کپنہ، برداشت کننگ دا کہ ارے او گڑا نیک آتا کاریم ءِ۔ انشاءاللہ اللہ پاک نمے بھی ہم نیک جوڑ کرو۔ ہر گڑا ءِ دہنا ہیت آتا دافتا نصیحت نا مقصد ہندادے کہ نم کل ہندافتے تینتو سیو کبو۔ اللہ آن دعا ءِ کہ اللہ پاک کرے ننا عیباتے دہناتے تینتو ڈھکے و محفوظ تخے تا کہ ننا گناہ تا وجہ غان کرے دا آفت آک بننگ ٹی ءُ، دا سیلاپ آک بننگ ٹی ءُ، تو اللہ ہر مسلمان ءِ دافتان بچفے، محفوظ تخے تا۔ اللہ آن دعا ءِ کہ انشاءاللہ تعالی اللہ پاک نمے و ننے کل ءِ محفوظ تخے، ہر مسلمان اس کہ ہراڑے ارے کل ءِ اللہ پاک محفوظ تخے۔ انشاءاللہ تعالی ننا دا قصہ نمے و ننے کرے، داسہ ننا دا کرے، ہندا قصہ تینتو سوشل میڈیا ٹی تخرے نم تو۔ السلام علیکم۔